ناظرين ڪراچي ۾ مهراڻ ٽي وي جي سرواڻ غلام نبي مورائي پاران مورائي هائوس تي آمريڪا جي قونصل جنرل ۽ گڏيل عرب امارات جي قونصل جنرل جي مان ۾ آجياڻو ڏنو ويو. آجياڻي واري تقريب ۾ پاڪستان براڊ ڪاسٽرس ايسوسيئيشن جي عهديدارن ۽ زندگي جي مختلف شعبن سان سلهاڙيل شخصيتن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تفصيل ڏسون ٿا ڪراچي مان وقار شر جي هن report ۾. U S consul general Conrad Tribble چيو آهي ته سنڌي ماڻهو مهمان نواز ۽ خوش اخلاق آهن. هتان جي ماڻهن مان ايترو ته پيار مليو آهي جو انهن اسان جون دليون کٽي ورتيون آهن. اهڙين ڳالهين جو اظهار هن مهراڻ ٽي وي جي سرواڻ غلام نبي مورائي پاران ڏنل آجياڻي واري تقريب دوران مهراڻ ٽي وي سان ڳالهائيندي ڪيو. قونصل جنرل ڪونراڊ ٽربل چيو ته هو سنڌ ۽ بلوچستان گهميو آهي پر سنڌي ماڻهن کي تمام گهڻو پسند ڪندو آهي. سنڌي ماڻهن جي مهمان نوازي ڪمال جي آهي. سنڌي ماڻهو سوشل ميڊيا تي به ايڪٽو آهن. Sindh people like me if they do, I can tell you why I've loved it here because Sindhi people and since I also cover Balochistan the people of Balochistan but people here in general have been so generous and hospitable and welcoming to me as a diplomat, to all of our team, to Americans in general and that's what that's what I enjoy and I respond to that and I and I love getting to know this place and I've loved meeting every person I've met here, every Sindhi in all parts of the province and so that's I think what comes out in our social media and everything else is just a real affection for defence ۾ واقع مورائي هائوس تي ڏنل آجياڻي واري تقريب ۾ U A E consul general Bakheet Atiq Almaraithi سميت سن ٽي وي جي Ajit Kumar, anchor person Sabeen Agha, Pakistan broadcaster association جي سيد ذوالفقار علي شاهه، شاهد جمال، جاويد قاضي، ايڊوڪيٽ قاضي مشتاق، اڪبر جعفر، آصف بروهي، وڪرم سنگهه سوڍو، ڊاڪٽر التمش، ڊاڪٽر انوپ، نواب مظفر ٽالپر، محمود شاهه ۽ ٻين شرڪت ڪئي. تقريب ۾ شرڪت ڪندڙن چيو ته مهراڻ ٽي وي جو سي اي او غلام نبي مورائي ڌرتي جو درد رکندڙ شخصيت آهي ۽ هتي به سڀئي ڌرتي دوست گڏ ڪيا آهن. ان کان اڳ مهراڻ ٽي وي جي managing director barrister Yasir Nabi Morai آيل مهمانن کي سنڌي اجرڪ ٽوپي ۽ لنگي اوڍائي. ڪئميرا مين آصف علي سان وقار شر، مهراڻ ٽي وي، ڪراچي.